اللهم لك الحمد الشاكرين لك على مصائبهم، الحمد لله على عظيم رضية، اللهم ارزقني شفاعة الحسين يوم الوارد قدما صدق عند دماء الحسين وأصحاب الحسين۔ کریم اللہ، واسطے جناب سیدہ دے ݙکھے پاسے دا، اے عزاداری عبادت شمار فرما۔ الٰہی آمین۔ مالک ساݙا پڑھیا قبول فرما۔ الٰہی آمین۔ مالک عزاداری بار بار التجا ہے، شغل شمار نہ ہو۔ مالک ریاکاری شمار نہ ہو۔ اور اس عزاداری تے تہاݙی مہر لڳی ہوئی۔ میری مرشد ہادی، میری لجپال سئیں، عاجزانہ گزارش کہ ایام محرم ہے، ہر جگہ تشریف گھن آندے ہو، ساݙے حال تے رحم فرماؤ۔ جیڑھے بیمار ہن، صحت کلیہ عطا فرماؤ۔ سارے آمین آکھیے۔ جیڑھے مجلس وچ بے اولاد ہن، مالک نرینہ اولاد توں سرفراز فرماؤ۔ بھئی اللہ ݙتے خان دولتانہ صاحب، انہاں نے میرے ذمے دعا لائی ہے، مالک انہاں دے پریشانیاں دور۔ اور جنہاں جنہاں صاحبان نے میرے ذمے دعائیں لائیاں، بحق محمد و آل محمد کریم خالق مستجاب فرما۔ تمام مومنین دے حال تے رحم فرمائے۔ سلطان عادل امام زمانہ دا مالک جلدی بچیاں سمیت کربلا تے شام دی زواری نصیب۔ الٰہی آمین۔ آواز بلند صلوات۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ نعرہ صلوات بآواز۔ سارے رل مل کے وت وی درود پڑھو بلند آواز۔ اگر محسوس نہ کرو تو ہک دفعہ رل مل کے میری سئیݨ جناب سیدہ زکیہ رضیہ مرضیہ مخدرات عصمت تطہیر دی پردہ دار، میری لجپیݨ سئیݨ دی ذات تے، لجپال سئیݨ دی ذات اقدس تے اکھاں بند کر کے درود۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين وجنة للمؤمنين۔ ماشاءاللہ۔ والنار للمعاندين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ الضارب بالسيفين، الطاعن بالرمحين، ضربة علي يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ صلوات۔ الذي كان سفره بعيدا وعابده مريضا وباكره صغيرا، ويا زينب ويا أم كلثوم ويا رقية عليكن مني سلام۔ میݙا ایہو سفر اخیر دا ہے۔ ہوئے، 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 ہوئے۔ بسم اللہ۔ خطبے توں بعد جیڑھا ویݨ پڑھدا، میرے بزرگ بیٹھے۔ جیڑھے ہݨ ݙو ویݨ پڑھنا چاہنا، اے ہن آدھی بھائیوال دے حصے دے۔ جو ایام محرم اچ میں اڳلے مجلساں اچ ݙٹھا ہے، شاید موقع نہیں پیا ملدا۔ اوں موقع دے تحت میں چاہندا ہاں ایں سئیݨ دے ضمن اچ ݙو ویݨ پڑھاں، جئیں حسین کوں بچایا ہے۔ اے تساں آئے بیٹھے ہو، اے کہیں دی محنت ہے؟ اے حسین دی محنت نہیں۔ جیڑھی مجلس اچ تساں آئے بیٹھے ہو نا، اے اوندی محنت ہے جیڑھی اوکھی جئی شام سم ڳئی ہے۔ اے اس دی دعا دا ثمر ہے جو بھرا کوں آکھس دعا پئی کرینی آں، میکوں تاں کوئی نہیں رووݨ ݙیندا۔ اللہ ہک قوم خلق کریسی ہے جیڑھی اپݨے کوں نہ روسی آوے، میݙا حسین بھرا، تیکوں رڄ کے ہر کوئی روسی۔ ذہن اچ اچانک سٹیج تے کھڑا آ ڳئی ہے بھئی اس سائیں دے ضمن اچ بھی دو ویݨ پڑھݨے چاہیدے ہن۔ میں عبادت سمجھ کے پڑھدا، اپݨی عبادت، اور کوشش ہے بھئی میری عبادت نال تساں بھی شریک تھیوو۔ بھرا دی قبر تے آئی کھڑی ہے، آہدی سلام ہونی، میں شام پئی ویندی ہاں۔ بھرا دی قبر ہلاوے کھا ڳئی تے ہولے جیہے آواز آئی، ݙسا کݙاں واپس ولسیں؟ بی بی آہدی ولاں تے ول کیا کریسیں؟ سید آہدے رستے تے تیݙا استقبال کریساں۔ بی بی آہدی بس او میعاد استقبال مک ڳئی ہے۔ کیوں؟ اماں دی ڄائی رو رو کے کھڑی آہدی ہے، میݙا ایہو سفر اخیر دا ہے۔ کیوں؟ تے نہیں وطن تے قرار نصیب ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، شبیر میں رل کے مرݨا ہے۔ جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، وچ سفراں دے تیکوں پیو دا شہر کوفہ، تیکوں پیو دا شہر قریب ہے۔ آہدی ہے شبیر احسان لاویں، میݙی موت سݨیں، پڑھ فاتحہ چھوڑیں۔ تے میݙے ہن حالات عجیب ہے۔ رو رو کے آہدی ہے شبیر تیکوں راہی آݨ، آندے ویندے لوگ اطلاع ݙیسن، ہݨ مر ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ بزرگ، مالک تیری زندگی کرے۔ تیکوں راہی آݨ، رو رو کے آہدی ہے شبیر تیری قبر تے زوار پئی ݙیندی آں۔ کوئی کتھائیں ودا روندا ہے، کوئی کتھائیں ودا روندا ہے، کئی تاں زوار شام ہی بھیڄ چھوڑے۔ تیکوں راہی آݨ اطلاع ݙیسن، ہݨ مر ڳئی ای بھیݨ۔ غریب آخری ویݨ اس ضمن اچ ٻیا پڑھݨا چاہنا ہاں۔ شام اچ آ ڳئی، شام اچ غسل ہی مل ڳیا، کفن ہی مل ڳیا۔ میں امتی مداح خوان ہاں، میری کیا مجال جو میں سیݨ دا غسل تے کفن پڑھاں۔ جیویں غسل کفن ملا ہے، ہݨ چار بندیاں دی ضرورت ہوندی ہے میت دے چواوݨ لئی۔ سجاد ٻیٹھا روندا ہے، میری سیݨ دی میت کمبی ہے۔ بی بی آہدی ہے، ٻچڑا ݙسا کیوں پیا رونا ہے؟ اماں روواں نہ تاں کیا کراں؟ چار دی ضرورت ہے، اماں فضہ بیمار ہے، باقر دا سن چھوٹا ہے، میں دو ݙیکھ، میں وی ضعیف تے بیمار ہاں۔ ݙسا کیکوں سݙاں؟ میت کمبے تے بابے ہوراں دا اتھے لکھیا ہویا ویݨ یاد آ ڳئے۔ او فرمیندن، پا کفن اسلام دی ہاجرہ کوں، تے ٻیٹھا رت دے نیر وہاوے، ٻیٹھا آہدے میݙے باقر دا او سن چھوٹا ہے، تیݙی میت کوں کوݨ چواوے؟ بی بی آہدی ہے، سݙ مارو چا میݙے حسن بھرا کوں۔ تے آپ میں نوکر ہاں، بسم اللہ۔ رو رو کے آہدی ہے، سݙ مارو چا میݙے حسن بھرا کوں۔ تے آ بھیݨ دا قرض لہاوے، آہدی ہے میں تیر چھکے، اوندی میت وچوں میکوں خود آ کے۔ أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم، اکھاں پونجھ کے بلند صلوات۔ وت وی درود پڑھو بلند آواز دے نال۔ وت وی درود پڑھو بلند آواز دے نال۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ جیڑھے پراݨے بزرگ ٻیٹھے ہو، اڄ دی ہک جملہ فضائل دا، دور دراز توں کجھ مومنین اہل سنت جماعت دے وی تشریف رکھدن۔ ماشاءاللہ۔ جیڑھے مجلس وچ موجود ہن، جنہاں نال میرا رابطہ ہویا ہے، مالک انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ الہی آمین۔ جیکر اے تشریف رکھدے نے، آئے ہن، پہلے وی آندے رہن۔ تے میں پچھے اتھے محرم جتھاں پڑھ رہیا، اتھے میں مصائب دے دوران تے اہل سنت جماعت دے لوگ ہن، انہاں نے وچ نعرے شعرے مارے۔ میں انہاں لوگاں کوں، مومناں کوں حوصلہ افزائی ݙتی، میں کہ کوئی مسئلہ کوئی نہیں، وی نویں نویں پاکاں دے دربار چ آندے پئے، انہاں نال کوئی ڳل نہیں۔ جنہاں میرے ذمے دعائیں لائن، مالک مستجاب فرماوے۔ الہی آمین۔ تشریف رکھدے ہن، انشاءاللہ کجھ عرصے تک جیڑھے ٻیٹھن، او بھی عزادار ہوسن۔ میری محنت ہے، میری کوشش ہے۔ مالک تہاکوں سلامت رکھے۔ درود پڑھو بلند آواز تے۔ اڄ دی جیڑھی مجلس ہے، مجلس جیڑھا ہک جملہ پڑھدا پیاں بابا جی، او سخت ترین جملہ آ ڳئے۔ مقدمین مداح خوان جیڑھے بزرگ ٻیٹھے، او پڑھدے ہن۔ اے ذاکری دا جیڑھا برصغیر اچ حصہ ہے نا، ذاکری دا، اے سید بابا غلام حسین شیرازی سرکار توں شروع تھیا۔ بابا سید علی شاہ صاحب، سݨے نام تساں، بھٹی صاحب سلطان الذاکرین، غلام علی لنگاہ مرحوم۔ برصغیر اچ سرائیکی زبان اچ غلام حسین شیرازی بادشاہ نے اے ذاکری دی بنیاد رکھی۔ میری ڳل دی سمجھ آندی پئی؟ ماشاءاللہ۔ سرائیکی زبان جیڑھی پاکاں کوں بڑی منظور ہئی، تے جیڑھا اڄ تک پرچار ہے پوری دنیا تے۔ تساں لندن، کہیں ملک اچ کوئی ذاکر ڳیا کھڑے، تساں نیٹ تے ݙیہدے پئے وے، او سرائیکی زبان اچ مصائب سوہݨا پڑھدا۔ بے شک۔ توجہ ہے نا سائیں؟ بے شک، بے شک۔ اس زبان اچ مالکاں نے قبولیت عطا فرمائی ہوئی ہے کہ ذکر پاکاں دا تھیندے۔ ݙیکھو، ذاکری دا ایک اتنا بڑا باب ہے اور اتنی بڑی کوشش ہے۔ غلام علی لنگاہ مرحوم بہت بڑے مداح خوان ہن۔ قبلہ زیدی اظہر حسن مرحوم جݙاں زیارات تے ڳئے نا، تے واپس ولن، تے 5 کلومیٹر پیدل پندھ کر کے غلام علی لنگاہ کوں ملݨ دی خاطر ڳئے۔ ماشاءاللہ۔ انہاں آکھیا بھئی تساں سید ہیوے، نفیس ہیوے، ٹر آئے وے، خیر ہے، کیا ہے؟ انہاں نے آکھیا نجف اشرف وچوں سرکار امیر کائنات نے میکوں حکم ݙتا ہے، وت حسین بادشاہ نے آکھیا بھئی ساݙا جیڑھا مداح خوان ہے غلام علی لنگاہ کوں پہلے سلام ݙیویں تے پچھے گھر ونڄے۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حسین دا مداح خوان ہووے، شبیر دا مداح خوان ہووے۔ میرے ݙاݙے استاد محترم بابا جی فردوسی پاکستان جناب نظر حسین ارشاد زنگیر عباسی صاحب، 70 سال تک انہاں نے لکڑ دی جتی اچ گزارا کیتا۔ توجہ ہے نا؟ اچھا، بہت بڑے بادشاہ دے دربار اچ انہاں نے اپݨا مقام بݨایا۔ ماشاءاللہ۔ ذاکر حسین دا ہووے۔ واہ۔ توجہ ہے ساراں دی؟ اڳوں عزادار وی شبیر دا ہووے۔ ݙاݙے سئیں ہوری فرمیندن، عزادار تے مداح خوان واسطے ݙو چیزاں ضروری ہن جو اپݨی زبان دی نوک کوں پاک رکھے۔ واہ۔ واہ واہ۔ شبیر دا عزادار ہووے، شبیر دا مداح خوان ہووے۔ عزادار ہووے، جئیں مقام تے ٻیٹھے تھیا، جیڑھی شے منگے مالکاں دی دربار اچ مل ونڄے۔ ہاں ہاں ہاں، واہ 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 واہ۔ تساں اتنے بندے ٻیٹھے ہو، میں تہاݙے تے ہک سوال کرینداں، میرا فقیرانہ ذاکری ہے، انداز ہی وکھرا ہے، سوچ ہی وکھری ہے۔ میں ذاکری امام حسین علیہ الصلوٰۃ والسلام وچ تجارت والا کھاتہ کوئی رکھیا ہویا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ واہ۔ شبیر دا ذکر کرینداں، جے بڑا عرصہ ہو ڳیا بھیݨ تے بھرا دے دربار وچ، میری اے سوچ کوئی نہیں۔ یاد رکھ انسان، جیڑھا معصوم دے فرمان دی نفی تساں نہیں کیتی۔ اڄ دی مجلس میں آکھیا نا بھئی سخت ترین جملے ہوسن۔ ماشاءاللہ۔ نفی کیڑھی کیتی ہے؟ معصوم فرمیندن، 40 مومن رل کے دعا منگے، مالک مستجاب فرمیندے، 4000 منگے تے قبول نہیں تھیندی۔ معلوم تھیا مومن ہن کوئی نہ۔ واہ واہ، بہت اچھے۔ توجہ ہے؟ عالمین دی کلی رحمت نے سرکار امیر کائنات کوں حکم ݙتا ہے۔ جیڑھے نوجوان ٻیٹھے، تساں توجہ دے نال میرے جملے سݨو۔ ماشاءاللہ۔ یا علی، اس چنڈ دا سفر کر آ تے آکھݨا کہیں کوں کجھ نہیں۔ صرف ݙیکھ کے واپس آ۔ واہ واہ، سبحان اللہ۔ ݙیکھݨا ہے کیا ہوندا پئے، ݙیکھ کے بابا جی واپس آ۔ جیڑھا کجھ تھیندا پئے، اے ݙیکھ کے واپس آ۔ علی علیہ السلام ٹر پئے۔ ونڄ کے ݙٹھا، سامݨے جنگل بݨ ڳئے۔ واہ۔ جنگل دے وچ گھوڑے کھڑے ہن، گھوڑے۔ جیڑھے منہ کنوں کھاندن تے پشت کنوں کھاندن۔ حیرانگی والی بات ہے۔ سید زادہ، میں بھلیا نہیں۔ عجیب جئی ڳل ہے، مولا امیر کائنات نے ݙٹھا، مولا خاموش ہو ڳئے، سرکار ٹر پئے۔ اڳاں ڳئے ہن، اڳاں ونڄ کے ݙٹھا ہے، اے ڳاواں، اے جانور، وݙے جانور ڳاواں کوشش کر کے کئی وچھیاں دا کھیر پیاں پیندیاں۔ دھی دا تاں حق بݨدا ہے ماں دا کھیر پیوے، ماں تاں دھی دا کھیر نہیں پی سڳدی۔ واہ بھائی۔ ڳل الٹی ہے۔ سرکار علی علیہ السلام ٹر پئے، نبی نے فرمایا، آکھݨا کہیں کوں کجھ نہیں، ݙیکھ کے واپس آوݨا۔ پریشان تھئے ٻیٹھو تاں بس کرو۔ واہ بھائی واہ۔ زندگیاں، زندگیاں۔ زندگیاں، زندگیاں۔ اڳاں ونڄ کے ݙٹھن ہک تالاب ہے۔ تالاب ہے، تالاب۔ تالاب وچ جانور ہن، جانور۔ ہک جانور ساری نسل کوں بد دعا پیا کرے۔ عجیب جئی ڳل ہے۔ واہ بھائی واہ۔ ساری نسل کوں بد دعا پیا کریندے۔ آکھݨا کجھ نہیں، ٹر پئے۔ چوتھی منزل تے پہنچن، ݙٹھن اے گوشت دے چوڑے ہن، ݙو درختاں تے لٹکے ہوئے ہن۔ نکی نکی ہوا لڳدی ہے، گوشت نال گوشت لڳدے۔ او گوشت دی وجہ کنوں ہک ٻئے دا گوشت چھکیندے۔ توجہ ہے؟ گوشت دے چوڑے لٹکے ہوئے ہن۔ ذرا ذرا ہوا لڳدی ہے، او ہولے ہولے چوڑے نال لڳدن، لڳ کے ہک ٻئے دا گوشت چھکے۔ سرکار علی علیہ السلام نے ݙٹھا، خاموش ہو ڳئے۔ خاموشی توں بعد علی بادشاہ ٹر پئے۔ اڳلی منزل پڑھاں کہ نہ پڑھاں؟ پڑھو، پڑھو۔ ماشاءاللہ۔ جیڑھے پچھلے بندے ٻیٹھو، تہاݙی توجہ ہووے تاں میں پڑھاں۔ نعرۂ حیدری۔ گوشت دے چوڑیاں توں بعد سرکار امیر کائنات ونڄ کے ݙٹھے نے ہک درخت ہے بڑا حسین۔ تلے کچی جگہ ہے، اتے پاݨی ماریا ہوئے، گرمی دا موسم ہے، ݙو گھڑے پئن تے انہاں دے اتے سبز ہے، سبزہ۔ ہک گھڑے تے مٹی دے وچ پاݨی پاتا ونڄے تے اتے پاݨی نکل آندے قدرتی طور تے۔ صاف ستھرے گھڑے، ہر شے پئی ہے تھئی، ہک گلاس وی یا اس مٹی دا برتن موجود ہے، وی جیڑھا مسافر لنگھے پاݨی پیوے۔ امیر کائنات نے اس مٹی دے برتن کوں ݙٹھا تے ٻاہروں پاݨی آ تے وچ کوئی نہ۔ توجہ ہے؟ پریشان تھئے ٻیٹھے۔ ٻاہروں تے پاݨی ہے، وچ تے کوئی پاݨی دا نام نشان ہی کوئی نہیں۔ سرکار علی علیہ السلام ستویں منزل تے پہنچن۔ ونڄ کے ݙٹھے نے ہک پرندہ ہے، بڑا ہی حسین ہے۔ ماشاءاللہ۔ جیندی چنج تے لکھیا ہوئے بسم اللہ الرحمن الرحیم۔ واہ واہ، سبحان اللہ۔ پورے پراں تے پورا قرآن لکھیا ہوئے، مگر جئیں جا تے ٻیٹھے او جا نجس ہے۔ حرام کھاندا پئے۔ تھوڑی جئی کو کٹ کر۔ حرام کھاندا پئے۔ سمجھ آندی پئی ہے؟ ماشاءاللہ۔ سرکار علی علیہ السلام نے ݙٹھا، حکم محمد آئی، نبیاں دے سلطان دے حکم دے مطابق علی بادشاہ ستویں منزل کوں ݙیکھ کے واپس آ ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ اوویں صحابہ دا مجمع ہے۔ صحابی ٻیٹھن تھئے، عالمین دی کلی رحمت تخت تے ٻیٹھن تھئے۔ صحابیاں کوں وعظ و نصیحت پئی ہوندی ہے، صحابی سݨدے ٻیٹھن۔ علی علیہ السلام پہنچ ڳئے۔ نبیاں دے سلطان نے پچھیا، علی بھرا ݙسا، ڳیا جو ہمیں جنگل اچ کیا ݙیکھ آئیں؟ بادشاہ، جو کجھ میں ݙٹھے تساں وما ارسلناک الا رحمۃ للعالمین دے مصداق ہو، تساں آپ وکل شیء احصیناہ فی امام مبین دے مصداق ہو، تساں ہر شے ڄاݨدے ہو۔ اللہ نے تہاݙی جتی دا صدقہ پوری کائنات بݨائی ہے۔ او میرا بادشاہ، جݙاں تساں ڄاݨدے، میرے ݙسݨ دی ضرورت کیا ہے؟ فرمایا، میں اڄ حکم ݙینا، میرے تخت دے کول خطیب بݨ کے ݙسا، تیں کیا ݙٹھا ہے، انہاں کیا سمجھݨا ہے۔ واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ۔ جی ہاں، جی ہاں۔ حیدری۔ سبحان اللہ۔ بابا جی، سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ جی، سبحان اللہ۔ واہ واہ واہ۔ سرکار علی علیہ السلام اٹھے، فرمایا، نبیاں دے سلطان دے حکم دے مطابق جنگل دے وچ ونڄ کے جیڑھی پہلی منزل ݙٹھی ہئی، او گھوڑے ݙٹھے ہن۔ واہ واہ۔ یاد آ ڳئے؟ ماشاءاللہ۔ جیڑھے منہ کنوں کھاندے ہن تے پشت کنوں کھاندے ہن، عالمین دی کلی رحمت دیاں اکھیں وس پئیاں۔ فرمایا، جیڑھے گھوڑے ݙٹھے نی آخری دور دے وچ، میری امت دے جج، توجہ ہے؟ ماشاءاللہ۔ کلمہ میں محمد دیا پڑھدے ہوسن، شفاعت محمد تے یقین رکھݨ دے بعد چور کنوں وی کھاسن تے سادھ کنوں وی کھاسن۔ میں محمد کوں اللہ دی قسم، میں نبی انہاں دی شفاعت کوئی نہ کریساں۔ کیا او دور آ تاں نہیں ڳیا؟ ہݨ تھوڑا جیہا پلیز۔ ماشاءاللہ۔ کیا او دور آ ڳئے؟ 1400 سال پہلے نبیاں دے سلطان نے فرمائے، آخری دور دے وچ جیڑھے جج ہوسن، او چور کنوں وی کھاسن تے سادھ کنوں وی کھاسن۔ فرمایا، میں محمد حکم پیا ݙینا، جو کلمہ پڑھن، جو عبادت کرن، فائدہ کوئی نہ ہوسی۔ اڳاں ونڄ کے ݙٹھے، ڳائیں کھڑیاں، کوشش کر کے پریشان تھئے ٻیٹھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڳائیں کھڑیاں، کوشش کر کے وچھیاں دا کھیر پئیاں پیندیاں۔ فرمایا، آخری دور دے وچ میں محمد دیاں، توجہ ہے؟ کلمہ پڑھݨ والیاں عورتاں، میری امت دیاں امتاݨیاں، اے عورتاں اوں دور دے وچ اپݨی اولاد دے عیباں تے پردہ ݙیسن۔ واہ واہ۔ ماواں دھیاں دے عیب تے نبی فرمایا پردے ݙیسن، تنبیہ نہ کریسن، سمجھیسن نہ، پردے دی ڳالھ نہ ݙسیسن، حیا دا زیور نہ ݙسیسن۔ واہ واہ۔ توجہ ہے؟ عورتاں بزرگ دھیاں کوں پردے دی وصیت نہ کریسن، تنبیہ نہ کریسن۔ فرمایا، او عورتاں میں محمد دی شفاعت دی امید نہ رکھن۔ سمجھ آندی پئی ہے؟ اڳاں ونڄ کے ݙٹھا، ہک تالاب ہے، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، توجہ فرمیسو۔ اوں تالاب دے وچ ہک جانور ہے جیڑھا بددعا پیا کریندا ہے۔ فرمایا، آخری دور دے وچ جیڑھا بزرگ ہوسی، او اپݨی نسل کوں بددعا کریسی، اتنی بڑی جائیداد بݨایوم، ضعیفی دا عالم آ ڳیا، نہ پتر نیڑے لڳدا ہے، نہ دھی نیڑے لڳدی ہے، نہ بھتریجے نیڑے لڳدے ہن۔ کوئی بندہ نہ پاݨی پچھدا ہے، نہ دوائی گھن ݙیندا ہے، نہ خرچ دا خیال کریندا ہے، آپ چل نہیں سڳدا۔ فرمایا، آخری دور دے وچ او بزرگ اپݨی اولاد کوں بددعا کریسن، اپݨی نسل کوں بددعا کریسن۔ نبیاں دا سلطان فرمیندا ہے، میں اس اولاد دی شفاعت کوئی نہ کریساں۔ جیو جیو، بہت اچھے۔ نعرہ حیدری۔ اچھا، توجہ ہے سارے دی۔ چوتھے پنجویں نمبر تے ونڄ کے ݙٹھا ہے۔ نوجوان میری ڳالھ سمجھسن ہݨ، جیڑھے بچے ٻیٹھے، نوجوان تساں توجہ فرمائو۔ جیڑھے سٹوڈنٹ بچے ٻیٹھے پڑھے لکھے، اے مجلس حسین مقصد ہے، ایندے چوں کجھ حاصل تھیندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ بھائی واہ۔ کجھ نہ کجھ گھن کے اٹھیجݨا چاہیدا ہے۔ میں پہلا مصائب پڑھے، اکھ ہر کہیں دی وس ڳئی۔ اور اس توں بعد میں جملہ شروع کیتا ہے۔ میں ٻئے پاسے وی ونڄ سڳدا ہاں، مگر میں چاہندا ہاں جیڑھی اڄ دی مجلس ہے، کجھ نہ کجھ انہاں بچیاں کوں میرا حق بݨدا ہے۔ میرے آوݨ دا مقصد کیا ہے؟ واہ بھائی واہ، بہت جیڑھا بندہ خود عمل نہ کرے نا، معصوم فرمیندے، او بندہ اڳاں تنبیہ کرے نا، اوندا اثر کائنا ہوسی۔ واہ بھائی واہ، زندہ باد، زندہ باد۔ سبحان اللہ۔ اگر میں عمل خود نہیں کریندا تو میں تنبیہ کرینا، میں جتنی کوشش کراں تیرے تے اثر نہ ہوسی۔ ہاں ہاں، میں کدی خوف زدہ ہو کے مداح خوانی شبیر کوئی نہیں کیتی۔ میں منبر شبیر تے کھڑا، اے مسجد ہے، گھر ہے حسین علیہ السلام دا۔ میں انہاں لوکاں واسطے دعائیں منگین جنہاں کوں ڈاکٹراں نے جواب ݙتے انہاں دی اولاد نہیں تھی سڳدی۔ میں وعدہ کیتا، میں شبیر دا مداح خوان، جے آندے سال پتر نہ ہووے تاں میں ذاکری چھوڑ ݙیساں۔ ڈاکٹراں جواب ݙتے، انہاں دے ݙو ݙو پتر ڄمے۔ میں تہاݙی خوشامد کر کے ککر نہیں کھاوݨا۔ میرا بچپن ہئی، میں بچپن اچ کربلا ونڄݨ تے میرا کوئی سال قضا کائنی جے میں بھیݨ تے بھرا کوں نہ ملاں۔ میرا مشن ہی ہے صرف عزاداری حسین یا زواری حسین ہے، بس۔ ماشاءاللہ۔ میرا کوئی ہور مشن کوئی نہیں۔ میں عزاداری امام حسین علیہ الصلوٰۃ والسلام تے عاشقانہ طور تے وقت گزرینداں۔ ہر بندے کوں ملک پاکستان وچ پتہ ہے کہ عابد فقیر، عابد شہباز دا کیا پروگرام ہوندے، کیا کریندا ہے۔ میں اتنے ݙینہاں دا پروگرام کرینداں، پنج ست ݙینہاں دا، ہر بندے کوں پتہ ہے پورے ملک وچ۔ میں کہیں بندے دے بوہے تے ونڄ کے منگدا کوئی نہیں۔ میں حسین دی ذری تے ونڄ تے ہکا ڳالھ کیتی ہے، اے جیڑھی عزاداری کراوݨی ہے نا، کہیں دے بوہے توں پنواویں نہ۔ انہاں نے میرے تے فیض ہی میں کیتا۔ توجہ ہے سارا دی؟ ماشاءاللہ۔ شبیر دی مجلس وچ آ بیٹھا کر، کجھ گھندا کر۔ فقیر بݨ کے بیٹھا کر، امیر بݨ کے نہ بیٹھا کر۔ اے کریم بڑے۔ ہاں۔ مالک تیری زندگی کرے۔ بسم اللہ۔ جیڑھے نوجوان بیٹھے ہو، ونڄ کے ݙٹھا کیا ہے؟ کوئی نہیں چلدا پیا؟ اچھا، آہدے نا آواز گھٹ ہے پچھوں۔ پچھلے بندے آہدے بیٹھے ہن بھئی ساؤنڈ دی آواز ٻہوں گھٹ ہے۔ تھوڑی جی آواز ودھاؤ، اچھا ذرا ایکو کم کرو، چلو۔ صلوات پڑھو بلند آواز۔ نعرہ حیدری۔ ٹھیک ہے۔ تھوڑی جی مختصر ایکو گھٹ کر دو۔ توجہ ہے نا سارا دے؟ جیڑھے نوجوان بچے بیٹھے ہن، تساں توجہ کرو، تہاݙے واسطے جملہ پیا پڑھدا۔ بچے واسطے۔ اڳاں ونڄ کے ݙٹھے، ݙو درخت لٹکے ہن۔ درخت ہن، درختاں دے اتے ݙو چوڑے گوشت دے لٹکے ہوئے ہن۔ چاچا سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہوا لڳدی ہے، ہک ٻئے دا گوشت چھکیندے۔ فرمایا، آخری دور دے وچ جیڑھے نوجوان ہوسن، انہاں گھراں نال سنگتاں رکھسن جنہاں دے گھراں چ رشتے جوان ہوسن۔ سرائیکی زبان اچ کھڑا پڑھدا ہاں۔ سنگتاں رکھیسن، اے میری دھی ہے، میری بھیݨ ہے، اے میری ماں ہے۔ دھی، بھیݨ، ماں بݨا کے عزت برباد کرݨ دے چکر اچ ہوسن۔ آوݨ ونڄݨ ہے، ٻہݨ ٹھیجݨ ہے، سلام دعا ہے، میری بھیݨ ہے، میری ماں ہے، میری دھی ہے۔ کجھ عرصہ گزریا، کجھ عرصے توں بعد جیکوں بھیݨ بݨایا سی، کجھ عرصے بعد اوندے نال شادی کیتی۔ توں عزادار حسین ہے، حسین دا عزادار بݨ کے آ۔ شبیر دے ذکر دا خیال کر۔ مجلس حسین ایام محرم ہے، محرم دے وچ مجلس سݨی، ذکر حسین سݨی، آندے محرم دے لوگاں کوں پتہ لڳے کوئی ایہجی تبلیغ سݨی آسی، اثر ایݙا وݙا پئے ڳئے، واقعی شبیر دا عزادار لڳدے۔ واہ بھائی واہ۔ تے 30 سال تھی ڳئن، 40 سال تھی ڳئن، 50 سال تھی ڳئن، 20 سال تھی ڳئن، یا ہک ݙیہاڑ تھی ڳئی۔ توں مالک لم یزل دی دربار اچ ہر وقت جو پندا کھڑے، میں کوئی شے عطا کر، عطا کر، عطا کر۔ تیکوں جو نہیں ملدی پئی، کݙہیں اپݨے گریبان اچ چھاتی پا کے ݙٹھے جو میں منگدا ہاں، او ݙیندا کیوں نہیں؟ واہ واہ۔ واہ واہ۔ توجہ ہے؟ اپݨے آپ دا توں بھی تاں اندازہ کر، میں کیا کیتا ہے، میرے اندر کیا ہے؟ نوجوان اس رنگ دا وقت گزریسن، کیا او دور آ نہیں ڳیا؟ سمجھ آندی پئی ہے؟ اڳاں ونڄ کے ݙٹھے، بہت بڑا درخت ہے، تلے سامنا سوہݨا ہے، گھڑیاں دے وچ پاݨی کائنی۔ فرمایا، جیڑھے امیر لوگ ہوسن، امراء طبقہ، انہاں دے دروازے تے کوئی غریب ٹر آسی، صحیح ہتھ کائنا ملیسی، متاں سوال کریندا ہے۔ اوئے۔ واہ واہ۔ جیڑھا امیر آدمی ہوسی، غریب کوں ہتھ صحیح طرح نہ ملیسی، متاں سوال کریندا ہووے۔ جݙاں چار وݙے بندیاں اچ معاملہ ہوسی تے ول او اپݨا فنڈ جمع کرویسی۔ میں 5 لکھ ݙیندا پیاں، میں 10 لکھ ݙیندا پیاں، ایں واسطے ݙیندا پیاں، میں امداد پیا کرینداں۔ فرمایا، مستحق دی امداد نہ کریسی۔ صرف اپݨے نام پیدا کرݨ دی خاطر لوگاں کوں ݙیکھو ݙکھایا کریسی۔ لوگاں دیاں نظراں اچ فرمایا اوہا سخاوت اونویں ہوسی جیویں گھڑیاں دے اتے پاݨی ہوندے تے وچ کئی شے نی ہوندی۔ فرمایا اونکوں اجر دنیا تے اوہو گھڑیاں دا ساوا پاݨی ملسی، آخرت خالی ہے۔ واہ واہ، جیو جیو۔ واہ۔ توجہ ہے؟ ہݨ تاں وقت ہی بڑا عجیب جیہا آ ڳئے۔ سیدزادہ میں عزاداری کریندا، میں ذکر کریندا کھڑاں۔ واہ، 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 واہ۔ میں ہݨ مالک تہاݙی زندگی کرے۔ مالک تہاݙا اولاد تے سایہ قائم دائم رکھے۔ سارے آمین آکھی کرو۔ تہاݙی مہربانی تائید پئے کریندے۔ ہݨ تاں ساری تے میری تے ایہ پوزیشن ہے بھئی میں ہݨ کوشش کراں بھئی میں نیاز نہیں مکیندا۔ اڳوں مومن دا حق ہے نا، او خیال کرے نا۔ انہیں آکھیا مکیندا او نہیں، ہوں تیل پورا ݙیوݨا ہی کوئی نہیں۔ توجہ ہے؟ ونڄ کے ݙٹھا ہے، اروڑی تے پرندہ ٻیٹھے۔ جیندی چونج تے بسم اللہ لکھی ہوئی ہے، مگر حرام کھاندا ٻیٹھے، حرام۔ فرمایا، آخری دور دے وچ جیڑھے علماء ہوسن، علم قرآن سینے چ رکھدے ہوسن، مگر حرام کھاندے ہوسن۔ اے دور ہے، میں اپݨے لوگاں اچ گفتگو پیا کریندا، کہیں ٻئے اچ نہیں پیا کریندا۔ اے میرے اپݨے ٻیٹھے ہو، سارے عزادار حسین ٻیٹھے ہو۔ 10 محرم دے ݙینہہ دا پہلے توں رکھ کے آخری تک ہکو حکم ہے، رزق کماوݨا حرام ہے، تے جیڑھا مداح خوان 10ویں دے ݙینہہ لکھ یا 2 لکھ منگدا ہے، او حلال ہے۔ واہ بھائی واہ۔ جواب ݙیسو۔ واہ۔ معصوم پئے فرمیندے، 10 محرم دے دن جس بندے نے رزق کمایا ہے، دکان کھولی اس، ریڑھی لائی اس، فرمایا، 10 محرم دا واحد ݙینہہ ہے، جئیں ݙینہہ تیں رزق دا خیال نہیں کرنا۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ میں مجلسی پڑھنی ہم ترائے، 8، 9 تے 10 ݙینہہ۔ تہانوں ہک ڳالھ سݨاواں بانی دی۔ ہݨ اس بانی نے میکوں فون کیتا، میں آکھیا، عابد شہباز، محسوس نہ کریں، ساݙے کول پڑھݨ دی خاطر آویں جو فلاں بندہ شیخ ویݨ پڑھدا پیا، اساں کوشش کر کے اونکوں 2 لکھ روپیہ نیاز ݙیوݨی ہے، تیݙے واسطے نیاز ساݙے کول تھوڑی ہے۔ اللہ اکبر۔ میں لک لکا کر کے ڳالھ ہی نہیں کردا۔ کیا پاکاں نے فرمائے؟ کیا محمد و آل محمد نے یہ درس ݙتا ہے؟ میں باوضو کھڑا، میں کوئی مجلس بغیر زیارت شعور دے پڑھدا ہی کوئی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، میں منبر سبیل تے کھڑا تھیا۔ مولا سلامت رکھے۔ میں کوئی مجلس ہی نہ، چھوٹی ہے یا وݙی ہے، پہلے زیارت شعور پڑھدا، بعد میں مجلس پڑھدا۔ باوضو کھڑا تھیا۔ میکوں ہک بندے نے کربلا امام حسین علیہ السلام دی ضریح تے محرم دی دعا خیر دی آکھی۔ اس توں وݙی جگہ ہے؟ وت اسے بندے نے میکوں پورا سال انتظار کرائی ہے۔ پورے سال دے بعد اس نے آکھیا، عابد حسین، محسوس نہ کریں، میں بندہ وݙا کر گھدے۔ میں آکھیا، میکوں کوئی شے دا خوف ہی کوئی نہیں، میکوں ݙر ہی کوئی نہیں۔ تیرا حق ہے، تیں جیڑھا کجھ ادا کیتا تاں ٹھیک ہے۔ مگر میں حسین بادشاہ دے دربار چ استغاثہ پیش کیتا ہے، میں آکھیا، بادشاہ، تیری اپݨی مرضی ہے، میرے بادشاہ اتھائیں چاہندے ہن، میرا یقین اور ایمان ہے، میری مہر لئی اتھائیں نے، میں پڑھنا اتھائیں ہے۔ بے شک، بے شک۔ واہ بھائی واہ۔ توجہ ہے سارا دی؟ ماشاءاللہ۔ شیعہ سنیو، جیڑھے مداح خوان حسین علیہ الصلوٰۃ والسلام دے گھر ٻلیندے ہن، ݙاݙے سئیں انہاں کوں گھن ڳئے ہن۔ مشرف دور دے وچ ہک گھر دے وچ میں کٹھے ہاں۔ فردوسی پاکستان کوں نہ کسی جگہ بھاری ہے۔ اساں رہ نہیں سڳدے۔ انہاں نے آکھیا، بابا روٹی گھنو، ہتھ دھونے ہیں۔ انہاں ہتھ دھوتے تے پاݨی تلے سٹا، اوہو ہتھاں دا۔ روٹی کھا گھدی، انہاں آکھیا سئیں کوئی دم درود کرو۔ انہاں آکھیا، دم درود دی کیا ضرورت ہے، تیکوں پتہ نہیں شبیر دا مداح خوان گھر اچ ہے، جن دی کیا ضرورت ہے؟ ماشاءاللہ۔ حسین دا مداح خوان بݨا کے اوندی عزت کر۔ شبیر دے مداح خوان دا حق بݨدے، عزادار دا خیال کرے، عزادار دا حق بݨدے، خیال کرے حسین بادشاہ دا۔ حسین بادشاہ دی بھیݨ نے تیرے تک عزاداری پہنچائی کیویں؟ سنیو، حسین دی محنت دا اندازہ کر، کتنی بڑی محنت ہے زہرا دے چن دی۔ پریشان تو کونی بیٹھے بیٹھے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ بھائی واہ۔ اے میرے ڳلاں یاد رکھیں، زندگی دا کوئی پتہ کوئی نہیں وی۔ آندے محرم تک، آندی مجلس تک اپݨے آپ کوں سنبھال۔ میں کہیں دا حق کھا کے مجلس حسین تے آیا ہاں؟ میں کہیں دا پاݨی لکائے، میں کہیں دے کپڑے لکائے، میں کہیں دے پیسے لکائے، میں کہیں دی مزدوری لکائی ہے؟ میں مجلس حسین اچ ڳیاں، حسین بادشاہ مجلس اچ موجود ہئی، اوندی مہربانی میکوں کجھ نس آکھا، مگر میں اپݨے دل اچ آپ شرمسار تھیواں، میں حسین بادشاہ کوں وت منہ کیڑھا ݙکھیساں؟ توں حسین علیہ السلام دا عزادار ہوویں، عزاداری شبیر کراویں، مجلس حسین اچ آویں۔ یاد رکھ انسان، نماز تے عزاداری اچ بڑا فرق ہے۔ نماز فروع دا رکن ہے، عزاداری اصول دا رکن ہے۔ نماز اللہ دی عبادت ہے، عزاداری او شے ہے جیں توحید بچائی ہے۔ عزاداری او ہے جیں نماز بچائی ہے۔ حسین او بادشاہ اصول ہے جیں نماز بچائی ہے۔ نماز دی خاطر تیں وضو کیتا ہے۔ وضو کر کے مالک لم یزل دی دربار تے سجدہ ݙتا ہے۔ جݙاں عزاداری حسین علیہ الصلوٰۃ والسلام دے وچ آویں، ول توں ٻاہروں سگریٹ پیویں۔ کوڑی ڳل ہے نا، اڄ تاں اوکھی جی ڳل ہے نا۔ اے کوڑیاں ڳلاں میں اڄ ضرور کرنیاں۔ کرو، کرو اڄ۔ میں جیڑھا ٹائم پہلے ہی اوکوں 4، 5 منٹ اضافہ تھی ونڄے، تساں محسوس نہ کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تاں ٻاہر سگریٹ پیتے ہیں۔ جی، ہر کہیں دا اپݨی سوچ ہے، میں اپݨی ڳل کرنی ہے نا۔ چھڈو، اپݨا اپݨا خیال کرو۔ ہک بندہ اعتراض کرے کہ فلاں ذاکر سگریٹ پیندا پیا۔ تیرا ذاکر نال نہیں، توں اپݨے آپ دا خیال کر۔ توں حسین بادشاہ دی دربار شبیر کوں حاضر ناظر سمجھ کے۔ میں کسے تے تنقید نہیں کر رہیا، ذاکر ہے یا مومن ہے، مگر میں تیکوں اتنا آہدا پیاں، خیال کر، حسین دی مجلس اچ آ، پاک صاف تھی کے آ۔ نماز واسطے وضو واجب ہے۔ حسین دی مجلس واسطے نماز واجب ہے۔ بے شک، بے شک۔ توجہ ہے؟ بے شک۔ نماز واسطے تیرے تے وضو واجب ہے۔ واہ، واہ، واہ۔ وضو کر، نماز پڑھ، شبیر دی مجلس اچ آ کے ٻہہ، نمازی بݨ کے ٻہہ۔ نمازی۔ کیا بات۔ اے تیری پیشانی مالک لم یزل دی دربار اچ جھکی ہوئی ہووے۔ واہ۔ تیکوں آکھݨا نہ، توجہ ہے؟ ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ بے شک، بے شک۔ کربلا دے سلطان نے کتنا بڑا کم کیتا ہے۔ توں ݙکھا چا نا کہیں مقام تے حسین دی بھیݨ دی نماز قضا تھئی ہووے۔ کوئی منظر ہے؟ توں شیعہ ہیں، توں مومن ہیں، توں اس رنگ دے وچ آ، لوگ تیکوں ݙیکھن، تیکوں منن، واقعی کربلا آندا ہے۔ عزاداری کرا، عزادار ہیں حسین بادشاہ دا، وت خیال کر۔ نفس و نفسی دی پکار اڄ دور دے وچ توں گئی، شخصیت پرستی نہ بݨا۔ مومن دی دل وچ قدر کر، عزت کر۔ مومن دا خیال کر۔ توں مومن دا خیال کریسیں، کربلا آلے وطن، اساں وعدہ کرنے، اساں تیݙا خیال کریسوں۔ صلوات پڑھ بلند آواز۔ وت وی درود پڑھ گھنو بلند آواز۔ شریفوں، میں پہلے بھی عرض کیتا ہے، اس عزاداری تے بڑا خرچہ تھئے بھیݨ تے بھرا۔ بے شک۔ ہک ڳل ہور سݨا چھوڑاں، اذان ملݨ والی ہے۔ تساں پریشان تاں کائنی ویندے؟ اچھا۔ حج دی خاطر ہے۔ آخری ڳل، اس توں بعد جملہ مصائب دا شروع کریساں۔ ڳل میری ضرور سݨائے۔ زہری نال ہے میرے بادشاہ سجاد علیہ السلام دے۔ ݙیکھیا تے مولا رش بڑا ہے مکے دی دھرتی تے، بیت اللہ دے ارد گرد۔ سرکار فرمایا، ہاں، ہاں۔ ݙوجھی دفعہ آکھیس، مولا بڑا رش ہے۔ میرے آقا نے فرمایا، میرے قریب آ، چہرے تے ہتھ پھیرا تے ݙٹھا تے بیت اللہ دے ارد گرد جانور پئے گھمدے۔ واہ واہ، واہ واہ۔ چند وچ لوگ وی ہن۔ مولا اس دی وجہ؟ مولا فرمایا، اے جیڑھے چند لوگ حج کریندے پئن نا، انہاں دی ضمانت نم ݙے سڳدا۔ عبداللہ نامی ہک بندہ ہے جیڑھا شام وچ رہندا ہے، اللہ نے اس دا حج قبول کیتا ہے، میں امام ضمانت ݙیندا۔ ہݨ تھوڑا جیہا ٻولیسو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آکھیا، مولا او کتھے ہے؟ مولا فرمایا، اوں کوشش کیتی، حج تے کوئی نہیں آ سڳیا، کیونکہ اللہ نے اوندا حج شام وچ قبول کر گھدا۔ میں آکھیا، مولا عجیب جئی ڳالھ ہے، اے ودن جیڑھے حج کریندے پئن، انہاں چند لوکاں دا تساں ݙسیندے پئے وے بھئی میں ضمانت نہیں ݙے سڳدا، تے اوندی ضمانت اتھاں پئے ݙیندے؟ سرکار فرمایا، ہاں، میں امام ضمانت۔ واہ بھائی واہ۔ زہری آہدا، میں امام دے کٹھے جتنا وقت گزارݨا ہے گزارا میں، گزار کے میرے ذہن دے وچ ہک چکر ہے، میں شام پہنچاں، شام پہنچاں، شام پہنچاں۔ میں شام پہنچا، محلے چ ڳیا، محلے چ عبداللہ دا ناں پچھیا، لوکاں نے ݙسیا، میں اوندے گھر دروازے تے دروازہ کھڑکایا، عبداللہ آ ڳیا۔ میں فوری اوکوں ملم، سلام علیکم سلام، کتھوں ہے؟ مدینے چوں ہے۔ اچھا، اچھا، خیر ہے، ٹھیک ہے۔ حال احوال پچھ کے ٻلہایا، روٹی لنگر جیڑھا کجھ ہئی میری سیوا کیتی، میں جو اوندا مہمان ہمی۔ میں اس کوں آکھیا، عبداللہ ذرا ہتھ قریب کر، ہتھ قریب کیتا، میں اوندا ہتھ چما۔ اس نے آکھیا، بھئی کیا وجہ ہے، توں میرا ہتھ کیوں پیا چمدا ہے؟ اوں آکھیا، ہتھ ایں واسطے پیا چمنا، اے تیݙا او ہتھ ہے جیڑھا حاجی ہے۔ توجہ ہے؟ واہ، واہ، واہ۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، توں الحاج ہیں۔ اوں آکھیا، او کیویں؟ اوں آکھیا، توں او حاجی ہیں، تیݙا حج میرے اللہ نے قبول کیتا، امام نے ضمانت ݙتی ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ اوں آکھیا، الحمدللہ۔ اوں آکھیا، میکوں عمل ݙسا، او عمل کیڑھا کیتے؟ کیا بات ہے۔ ایہو عمل ݙسا کے اس توں بعد جملہ پڑھو۔ تہاݙی توجہ ہووے تاں میں پڑھاں۔ ماشاءاللہ۔ عمل ݙسا، او کیڑھا عمل کیتے جیندی وجہ توں تیݙا حج قبول تھی ڳئے؟ آہدے، ݙسینا۔ میں امیر کوئی نہیں، غریب ہاں، مزدوری کرینا۔ مزدوری کر کے تھوڑے تھوڑے پیسے کٹھے کیتے۔ میکوں ڈھیر سال لڳ ڳئے۔ میں حج دے پیسے کٹھے کیتے، بچیاں دے خرچ دے پیسے کٹھے کیتے۔ میں اپݨی بیوی کوں آکھیا، میں حج دا پروگرام بݨائی کھڑا، میں حج تے وینا، اے پیسے ہن بچیاں دے خرچ دے، اے پیسے ہن میݙے زاد راہ، جیڑھا میں خرچ کریساں۔ انہیں آکھیا، ٹھیک ہے۔ میں پروگرام بݨایا ٹرݨ دا۔ میں دوستاں کوں مل کے ہک سڑک توں پیا گزردا ہم، تے اتھے ݙٹھا ہک عورت پئی گزردی ہے جس نے برقع پاتا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ توجہ ہے؟ واہ واہ، واہ واہ۔ برقع پاتا ہویا ہک مویا ہویا جانور، ہک مرغی پئی ہئی تے اس نے اوکوں چاتا ہے۔ میں جلدی دے نال پہنچا، اس عورت کوں منع کیتا بھئی کیوں چائی ویندی؟ اوں آکھیا چار ݙینہہ تھی ڳئے، میرے بچے بکھے ہن، منگݨ ویندی ہاں، کوئی کئی شے نہیں ݙیندا۔ اوں آکھیا توں کون ہے؟ اوں آکھیا میں غریب سید زادی ہاں۔ میں عمل ݙسا رہیا ہاں۔ آکھیا میں غریب سید زادی ہاں، جیندے دروازے تے ونڄ کے منگدی ہاں، میݙا شوہر ٹر ڳئے، میرے بچے چھوٹے ہن، میکوں ݙیندا کوئی کئی شے نہیں، اس واسطے میں اے مرغی چاتی ہے، ایکوں صاف کر کے بچیاں کوں ونڄ کھواواں، اتنی مجبور تھی ڳئی ہاں۔ اس نے آکھیا سٹ مرغی پراں۔ مرغی سٹائی ہے، سٹا کے تے میں آکھیا بھئی تساں اپݨے گھر ٻہو، میں آندا پیاں۔ میرے کول جیڑھے حج آلے پیسے پئے ہن نا ٹوٹل، او میں سارے پیسے چا کے اوں بی بی کوں ونڄ کے ݙتن۔ میں آکھیا بی بی محسوس نہ کریں، اے گھن، اے تیݙا خرچ ہے، میں اتنا پھر سڳدا۔ میں ٻہریاں، میرے دوست احباب سارے کٹھے تھی ڳئے، انہاں آکھیا ہاں بھئی عبداللہ کیا پروگرام ہے، اسیں سفر تے ویندے ہیں، توں وی چل۔ میں ہر بندے کوں جواب ݙتا، میری مجبوری ہے، میں نہ آ سڳدا۔ واہ واہ۔ انہاں نے آکھیا بھئی اساں چار پیسے، چندہ کٹھا کر کے تیکوں پیسے ݙینے ہیں، توں سارے کٹھے چل۔ انہاں آکھیا یار ڳالھ ہے، میں تیکوں ہک دفعہ ݙسے، میری کوئی ذاتی مجبوری بݨ ڳئی، میں ایں سال حج نہیں کر سڳدا۔ میں اس عورت دی مدد کیتی ہے، تیں میکوں ݙسے ہݨ جناب سید الساجدین دا فرمان تے بادشاہ دا ݙتے میکوں پیغام۔ میں عورت کوں پیسے ݙے کے سم پیاں گھر۔ ادھ رات the time ہا، عالمین دی کلی رحمت ہن، محمد مصطفیٰ ہا، میݙی سراندی آلے پاسے کنوں میکوں جڳائے سی، میکوں آکھے سی، عبداللہ جاڳ، میں محمد تیرا سلام کرݨا ہے۔ تیں میری اولاد دا خیال کیتا ہے۔ معصوم فرمیندن، سید امیر ہے چاہے غریب ہے، اوندی تعظیم واسطے اٹھی۔ پریشان تھئے ٻیٹھے وے؟ اگر جیڑھا بندہ سید دی تعظیم واسطے نہیں اٹھی سڳدا، بھاویں امیر ہے تے بھاویں غریب ہے، معصوم فرمیندن، اس کوں ایسی بیماری لڳ ویسی جیندا علاج کوئی نہ ہوسی۔ سیداؤ، اگر امتی تہاݙی عزت کریندا ہے، قدر کریندا ہے، یا میں ہاں، میں سادات دے پیراں تے ہتھ رکھدا ہاں، میں گوݙیاں تے ہتھ رکھدا ہاں، اس دی وجہ کیا ہے؟ اولاد علی ہے۔ اولاد علی دا حق بݨدا ہے کہ اپݨی جتنے ہی موالیان حیدر کرار ہن، جتنے امتی ہن، بھاویں چھوٹا ہے یا وݙا ہے، سادات دا حق بݨدے اونکوں وی اولاد سمجھے۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ دارے سی جے ایک رباعی ہے، آ ڳئی ذہن تے۔ میں لمبا تاں پڑھ ڳیا، محسوس نہ کریسو، اڄ دی مجلس وچ گفتگو وی اس رنگ دے وچ آئی۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، فرمیندن، انسان ودا اتھ بھوک ستا۔ سمجھ آئی؟ ماشاءاللہ۔ انسان ودا اتھ بھوک ستا۔ فرمیندن، جݙاں سر تے موت آ جھلسی تاں اکھ کھلسی۔ واہ، واہ۔ اے کیا تھی ڳئے؟ واہ۔ فرمیندن، سمجھ پر مار پکھی اݙ ویسی، ایہو پنجرہ خاک قبر وچ رلسی تاں اکھ کھلسی۔ اتھ قیدی قید قضا دا ہیں، اڳوں بند بقا دا ٻلسی تاں اکھ کھلسی۔ تھیسی کیا؟ بسم اللہ، میدان عمل وچ نظر جھنڈیرا، جݙاں جنس عمل دی تلسی تاں اکھ کھلسی۔ بسم اللہ، میں نوکر ہاں، مالک تہاݙی زندگی کرے۔ میدان عمل وچ نظر جھنڈیرا، جݙاں جنس عمل دی تلسی تاں اکھ کھلسی۔ 8 محرم کوں جلوس نکلسی، حسین بادشاہ دا جلوس ہوسی۔ حسین بادشاہ دے ماتمدار ہوسن۔ جتھ موقع ملی، نماز قضا نہ کریں۔ جتھ موقع ملی، باوضو راہویں۔ 10 محرم دے ݙینہہ میں غریب فقیر دا ہک عمل یاد رکھیں۔ 10 محرم دے دن، 10 محرم دی رات کوں رکھ کے 11 محرم دی رات تک کوئی چسدار شے نہ کھاویں۔ اور کوشش کریں پورا دن، پوری رات تیݙی اکھ وسدی راہوے۔ میں فقیر مداح خان آں، میں وعدہ کرینداں تیݙی نسل نہ مکسی۔ اڳلی ڳل میری یاد رکھیں، 10 محرم دے دن تیݙی اکھ وسے، کہیں نال مسکراویں نہ۔ تیکوں پتہ نہیں خرچہ کتنا بڑا تھیا ہے۔ 6 مہینے دے پتر کوں چا کے تھوڑی جی کوشش کریں، نیت کہیں قضا نہ ہوسی۔ ہاں۔ کوشش کریں۔ چوتھے لال ولایت دے کول ہک بندے ونڄ کے سوال کیتا، اوں آکھیا، مولا میری بینائی کمزور تھی ڳئی ہے، مولا میں قرآن نہیں پڑھ سڳدا، میں پریشان ہاں۔ مولا فرمایا، ساݙی جد دے غم وچ زیادہ رلا کر۔ توں تھوڑا ایں منظر وچ تاں آ نا۔ میں تاں کیا ݙساواں، میری پھوپھی ہے، پھوپھی، جس دا میں داماد ہاں، اس ٹائم اس دی عمر ہے 118 سال، مگر اندھارے چ ہݨی قرآن پڑھدی ہے۔ میں انہاں کوں پچھیا بھئی تساں کیڑھا عمل کیتا ہے؟ انہاں نے آکھیا، ٻچڑا، 100 سال تھی ڳئے، میری حدیث کسا قضا کوئی نہیں ہوئی۔ شبیر دی عزاداری کر، خیال کر، توں اس رنگ اچ آ، کربلا دے دل تے راضی تھی۔ میں کیا ݙساواں، ڳلاں مکدیاں نہ پیاں تھیاں۔ سیدزادہ، میں کربلا اچ لوکاں دیاں کاٹھناں ݙٹھیاں۔ تیکوں پتہ نہیں کربلا اچ کتنا بڑا زہرا دے چن دا خرچہ تھیا۔ 6 مہینیاں دے پتر کوں چائی کھڑی ہے۔ تے دروازے کوں ݙیکھ کے، ابتدائی طور تے مصائب شروع کر ݙتے نی۔ دروازے کوں ݙیکھ کے ہکا ڳل کیتی، اچھا جیندے جیندیاں کوں پئے ملسن۔ نانے دی ذری تے آئی۔ آکھوس نبیاں دا سلطان، مالک لم یزل نے تیرے توں بیٹا منگا ہا۔ قاسم تے ہک پاسے حسین ہا۔ تیݙا پتر ٻولی ٻولیندا ہا، تیݙا پتر تسا کوئے نہ ہا۔ تیں ݙے پتر دم ݙتا ہا، تیں غسل کفن خود ݙتا ہا، تیں پتر کوں خود دفن کیتا ہا۔ تیݙا ٻولی ٻولیندا ہا، میں 8 ݙینہاں دے اصغر کوں چا کے پئی ویندی۔ اے جیڑھے مقدمین بزرگ مداح خوان پڑھدے ہن، ساݙا ذاکر دا ہک سلسلہ ہے وکھرا ہے۔ ٹر پئی، کربلا پہنچ ڳئی۔ 10 محرم دا ݙینہہ، ہݨ میں توں پہلے عالم دین وی پڑھدے پئے ہن۔ ہاں، ݙو بابے ہوراں دے قطعے یاد آ ڳئے، او وی پڑھݨا چاہنا۔ جیڑھا اعلان تھیندا نا، شبیر نے غربت دا ہوکا بلند کیتا ہے، جیڑھے بزرگ بیٹھے ہو۔ امام عالی مقام نے فرمایا، میں غریب ہاں، میری مدد کرو۔ ݙاݙے سئیں ہوری فرمیندن، اے ہوکا غلط ہے۔ توجہ ہے؟ جیڑھی مجلس کھڑا پڑھدا، پوری دنیا دے وچ چلدی ہے۔ مینوں معلوم ہے، ذمہ واری نال کھڑا ہاں۔ ݙاݙے سئیں ہوری فردوسی پاکستان فرمیندن، حسین علیہ السلام نے غربت دا ہوکا بلند نہیں کیتا۔ حسین بادشاہ نے انہاں فرشتیاں دے پاسے ݙٹھے، جنہاں فرشتیاں نے آدم دا اعتراض کیتا ہا بھئی کیا ضرورت ہے جیڑھا زمین تے ونڄ کے فسق و فجور کریسی۔ مالک لم یزل نے حکم ݙتا، آدم دی وجہ توں پریشان نہ تھیوو، جیندی وجہ واسطے میں آدم کوں بݨائے، اوندا پتہ کرو۔ اڄ انہاں فرشتیاں دے پاسے زہرا دے چن نے ݙٹھے، 1,24,000 پیغمبر دے پاسے ݙٹھے۔ ہل من ناصر ینصرنا دا جیڑھا استغاثہ کیتے، شبیر نے آکھیا، ہے کوئی جیڑھا میں کنوں ودھ کے دین دی مدد کرے تے کربلا اچ لنگھ آوے۔ جیڑھے معرفت والے لوگ بیٹھے ہو، جیندے ہݨ تئیں بھائی جان اکھیں پیاں وسدیاں۔ ݙاݙے سئیں ہوری فرمیندن، جے لوڑ ہوندی کہیں ناصر دی، شاہ حنفیہ کوں منگویندا۔ تھوڑی جی کوشش کریں، کوشش کریں، جیڑھے معرفت نال روندے ہو۔ ہاں، جے لوڑ ہوندی کہیں ناصر دی، شاہ حنفیہ کوں منگویندا، بے مثل مجاہد مسلم کوں نہ کوفے دو پہنچیندا۔ جیکوں وطن دی سک ہے ٹر ونڄے، 10 دی رات کوں آکھے ضرورت کوئی نہیں۔ جیکوں وطن دی سک ہے ٹر ونڄے، نہ رات کوں شاہ فرمیندا، رہیا غازی سکدا جنگ کیتے، چا اذن جہاد دا ݙیندا۔ کیوں استغاثہ بلند کیتا؟ شاہ ہل من ناصر آہدا ہا۔ توجہ واسطے۔ شاہ ہل من ناصر آہدا ہا، اڄ ہے کوئی ارض سما وچ۔ کرے میں کن ودھ کے دین دی نصرت، لنگھ آوے دشت بلا وچ۔ سر جھک ڳئے۔ سر جھک ڳئے کل پیمبراں دے، ہک کوک آئی صحرا وچ۔ ایݙا دعویٰ کیتا ہی، میݙا اصغر ناصر حاضر ہے، بلے۔ نبیاں کوں بیٹھا سݙینے، دین دی نصرت تے مدد کرن۔ بابا جی مالک تیݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ مالک تیݙی ہائے قبول کرے۔ بابے سئیں ہوری فرمیندن، سمجھ، جݙاں نبیاں دی گردن جھکی ہے نا، اوں ویلے رباب سئیں نے ایویں اصغر کوں چایا ہے۔ نبیاں دیاں لائناں ݙٹھیاں سے، ابراہیم کھڑا ہے، کہیں پاسوں اسماعیل کھڑا ہے، نانا محمد کھڑا ہے، نوح نبی کھڑا ہے۔ سارے نبی حسین دا امتحان پئے ݙیندے۔ اوں ویلے رباب سئیں نے نبیاں دے پاسے ݙیکھ کے جیڑھی پہلی ہکل ماری ہے، رو رو کے کھڑی آہدی ہے، میݙا اصغر ناصر حاضر ہے۔ انہاں نبیاں توں ودھ کے، بسم اللہ، مالک دے رسول، میݙا اصغر ناصر حاضر ہے، بھل ہے محفوظ ردا وچ۔ جݙاں رباب نے آکھیا نا، میݙا اصغر حاضر ہے، اوں ویلے شبیر دی کیڑھی حالت آئی؟ وقت دا امام ہے۔ امام جلدی دے نال خیام دے وچ آئے۔ رباب، کیا آکھݨا چاہندی ہیں؟ بی بی آہدی ہے، علی اکبر دے قاتلاں دے سامݨے تیں اعلان نہیں کیتا؟ میں امرأ القیس دی دھی ہاں۔ تیں استغاثہ بلند کیتا ہے، میں سݨدی رہی ہاں۔ اگر ضرورت، عباس ٹر ڳئی، محمد حنفیہ موجود ہے۔ میکوں اجازت ݙیویں تاں میں محمد حنفیہ کوں کربلا دے میدان اچ سݙا سڳدی ہاں۔ میں علی دی نونہہ ہاں۔ فرمیندن، رباب آکھݨا کیا چاہندی ہیں؟ بی بی آہدی، توں جو پریشان تھیا ٻیٹھیں، میدان واسطے کہیں جوان دی ضرورت ہے، جیویں میݙا اصغر جنگ کریسی، تیݙے جوان نہ لڑسن۔ بسم اللہ۔ میں تاں ٻولی نہیں ٻولیندا۔ ویݨ کر کے رووݨا رباب دی سنت ہے، زندگی دا کوئی پتہ کائنی۔ کیا پتہ کل کوݨ ہوسی، کوݨ حسین کوں روسی۔ بسم اللہ۔ بی بی آہدی، میݙے اصغر، جئیں ویلے دا تائیں آکھے نا، کوئی میدان اچ لنگھ آوے تے دین دی مدد کرے، دین دی نصرت کرے، ہوں ویلے دا میݙا اصغر پینگھ اچ پیا تڑپدے۔ ٻول نہیں سڳدا۔ اصغر کوں چایس، منہ چمیس، اصغر دے لب ہلن۔ بابا، انہاں اچ کہیں کوں مدد نہ منگیں، میں تیݙا اصغر حاضر ہاں۔ اچھا میݙا ٻچڑا۔ بی بی آہدی ہے، تھنڄ سک ڳئی ہے، ٻول سڳدا نہیں، زبان سک ڳئی ہے۔ ݙو دریا پئے واہندن، دریائے فرات تے دریائے دجلہ۔ ݙو دریاواں دے درمیان اچ میݙا تسا نہ مر ونڄے۔ سید آہدے، وینا پاݨی پلا آناں۔ حسین چا کے ٹریا میدان دے وچ۔ بزرگ پڑھدے ہن، سامݨے عمر ابن سعد تے شمر تے خولی تے حرملے تے ہر کہیں لعنتاں نے ݙٹھے۔ حسین، ہاں، چا کے جو ٹرے نا، اتھے ہک لفظ یاد بھل ڳیا جیڑھا ہݨ پڑھنا چاہنا۔ بھئی چا کے امام ٹرے تے میری سئیں رباب نے حسین بادشاہ دی ہک منت کیتی، فرمایا، انج نہ چا، انج نہ چا۔ شبیر آہدے، کیویں چاواں؟ میری سئیݨ فرمیندی، انج چا۔ توں ویسیں میدان دے پاسے، اصغر دا منہ ہوسی خیام دے پاسے۔ چلو تر تر میں پتر کوں ݙیہدی رہساں۔ اے میرا اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ مالک تیرے دھیاں دے پردے سلامت رکھے۔ بی بی آہدی، انج کر کے چا۔ شبیر نے پتر کوں چایا۔ آ میرا لال، تیکوں پاݨی پلا آواں۔ حسین چا کے جݙاں میدان دے وچ آئے نا، ہک لکھنؤ دے بہت بڑے عالم ہن قبلہ، انہاں دی زبانی میں ہک جملہ سݨا ہا۔ انہاں نے فرمایا، شبیر نے زمین تے علی اصغر کوں کیوں نہیں سمایا؟ کیوں سمایا نہیں؟ سماوے نہ تاں اوندی وجہ کے ہئی کہ متاں علی اصغر کوں سماواں تے اصغر پیر مار کے تلوں چشمہ ٻیا نہ کر ݙے۔ اے انہاں دا لفظ ہے۔ ہݨ حسین نے علی اصغر کوں چاتا ہے۔ قوم اشقیا نے ݙٹھا ہے، ہک پئے دے پاسے ݙیکھ کے آہدن، سارے مارے ڳئن، میلا قرآن چائی آندا ہے۔ تیری اپݨی مرضی، اڄ نہ روسے تے کݙاں روسے؟ جے رباب دے 6 مہینے دے پتر کوں نہ روسے تے ݙسا ٻئے کوں روسے؟ بسم اللہ۔ جیڑھے بے اولاد ٻیٹھا، منت کرنا، توں جھولی پھیلا پئے، میں وعدہ کرنا ضرور اولاد ہوسی۔ بسم اللہ۔ حسین میلا قرآن چائی آندے، سید آہدے، ظالمو، قرآن نہیں پر قرآن دا آخری پارہ ضرور ہے۔ کیا آکھݨا چاہنا ہے؟ شبیر آہدے، میرے پتر کوں تریہہ کھا ڳئی ہے۔ تہاݙے واہندے دریا ہن، دریا نہ رک ویسن۔ میں پتر واسطے پاݨی گھنݨ دی خاطر آیاں۔ اے ظالم ݙیکھ کے آہدن، حسین پیندا آپے ناں ٻال دا کرینے۔ سید آہدے، نہیں ظالما، میݙا 6 مہینے دا تسا، اینکوں تریہہ کھا ڳئی ہے۔ اے ݙیکھ کے آہدن، حسین، اصغر پاݨی منگے تاں ݙیسوں۔ حسین نے علی اصغر دے پاسے ݙٹھے، فرمایا، میں وقت دا امام ہاں، توں فخر عیسیٰ ہیں۔ جݙاں مریم تے وقت اوکھا آیا تے عیسیٰ نے ماں دی سچائی دی گواہی ݙتی ہئی۔ اڄ میدان اچ گواہی ݙے۔ علی اصغر نے آکھیا، لوکاں، میکوں تریہہ کھا ڳئی۔ جݙاں علی اصغر نے پاݨی منگے، اس کمینے دی فوج دے ہتھوں تیر تلواراں ڈھاہݨ لڳ ڳئن۔ شمر نے ݙٹھے، عمر ابن سعد نے ݙٹھے۔ عمر سعد ہکل مار کے آہدے، حرمیلہ، میں جیتی ہوئی جنگ پیا ہردا ہاں۔ اصغر نے تریجھی دفعہ پاݨی چا منگا، میری فوج ساری باغی تھی ویسی، جلدی کر، علی اصغر کوں تیر تے پاݨی پلا۔ اس کمینے نے تیر پائے، تیر کمان دے وچ پئے، کمان کوں چھک ݙتی اس۔ تیر دا نشانہ غلط تھیا، ݙیکھ کے آہدے، ظالما، ٻچے توں ݙر ڳئیں؟ اے ظالم آہدے، ٻچے توں نہیں ݙرا، تیݙے انعام توں ݙریا ہاں۔ کیا ݙساواں؟ قنات دے اندر اڄ اللہ ڄاݨے ایندی ماں ہے یا بھیݨ ہے، جیڑھی سر تے قرآن رکھی کھڑی ہے، رو رو کے کھڑی آہدی ہے، میݙی 6 مہینیاں دی رونق نہ ونڄا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بسم اللہ۔ اے ݙیکھ کے آہدے، ݙر ڳئیں؟ آہدے، ݙریا کوئی نہیں، کیا کراں، میں تیر چلینداں۔ اللہ ڄاݨے ماں ہے یا بھیݨ ہے، جیڑھی سر تے قرآن رکھ کے آہدی ہے، میݙا تاں ٻولی وی نہیں ٻول سڳدا۔ بسم اللہ۔ اے ظالم آہدے، قرآن پڑھ۔ بسم اللہ۔ اس ظالم نے سورت یاسین، بزرگ پڑھدے ہن، پڑھی اس، قرآن پڑھیا اس۔ قرآن پڑھ کے علی اصغر دے پاسے تیر مارݨ دا ارادہ کیتا اس، نشست غلط رکھی اس، پروگرام ہئی میں شبیر کوں تیر ماراں۔ بزرگ پڑھدے ہن، جݙاں شبیر کوں تیر مارݨ لڳا، رباب نے ݙٹھا، ہکل مار کے آہدی، اصغر، ظالم دی نشست غلط ہے۔ بسم اللہ۔ ہݨ کر نہ ماتم۔ بسم اللہ، تیری زندگی ہووے۔ ہکل مار کے آہدی، وے اصغر، وے ظالم دی نشست غلط ہے۔ بسم اللہ۔ آواز آندا، ظالم جیڑھا تیر پیا مریندا ہے، تیݙے بابے کوں لڳ ڳیا، میں 32 دھاراں نہ بخشیساں۔ بسم اللہ، اس ظالم نے تیر چھوڑا ہے، علی اصغر نے جمپ کیتا ہے۔ غیرت آلے، اصغر دے ڳلے اچ تیر لڳا ہے، اݙوں حسین دے بازو اچ تیر لڳا ہے۔ ساݙے قوم دے بہت بڑے عالم دین جناب قبلہ آغا نسیم عباس رضوی پڑھدے ہن، اگر شبیر دے بازو اچ تیر نہ لڳے ہا، جݙے تیر ونڄے ہا، او نہیں ربا۔ جی، جی، جی۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مالک تینوں سلامت رکھے، مالک تیرا ماتم قبول فرماوے۔ بسم اللہ، جݙے تیر ونڄے ہا، اوݙے رباب دا صغیر ونڄے ہا۔ بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، جݙے تیر ونڄے ہا، اوݙے رباب دا صغیر ونڄے ہا۔ مالک تیری زندگی دراز فرماوے، ہو ڳئی میرے حصے دی مکاݨ۔ بسم اللہ۔ ہݨ میرے آقا حسین علیہ السلام نے علی اصغر دے ڳل اچوں تیر کڈھݨ دا ارادہ کیتا ہے، حوصلے نال۔ جیڑھے ویلے اکھیساں، اوں ویلے جھولا گھن آویں۔ بسم اللہ۔ علی اصغر دے ڳل اچوں تیر کڈھݨ دا ارادہ کیتا ہے۔ او میریاں ماواں، بھیݨاں، دھیاں، تہاݙے حصے دا ہک ویݨ پیا بݨدا۔ جیڑھیاں پردے دے اندر پیاں روندیاں، جنہاں دی چھوٹی اولاد ہے، اوں ویلے شبیر دی کیڑھی حالت ہے؟ یا کن تے ݙو ہتھ ہن۔ آواز آندے، کوݨ ہے میں غریب دی مدد کرݨ والا؟ ہولے جیہا آواز ہے، ٻچڑا، ݙاݙیاں کوں پوترے ڈھیر پیا۔ اجرکم اللہ، اجرکم اللہ، مالک تیرا ماتم قبول فرماوے۔ بسم اللہ، آواز آندے، ٻچڑا وو، ݙاݙیاں کوں پوترے ڈھیر پیارے ہوندن۔ ٻیا کوݨ ہووے، میں تیݙی ماں زہرا۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ۔ بسم اللہ۔ پتر دے ڳل اچوں اوکھے یا سوکھے تیر کڈھیا اس۔ بس ساری مجلس مکا چھوڑی ہے۔ تیر کڈھے حسین بادشاہ نے۔ علی اصغر کوں چایا اس، چا کے خیمیاں دے اندر آیا ہے۔ جھولا نال جھولے دے وچ پتر کوں سمایا اس۔ جیویں جو معصومہ کھڑی ہئی، سارے جملے چھوڑ ݙتن، جلدی دے نال آئی۔ ݙیکھ کے آہدی، بابا، میݙا ویر پاݨی پی آئے۔ سیدہ دے ٻچڑا ݙیکھ، سوہݨا پاݨی پی آئے۔ ݙٹھے اس بھرا دے ڳل تے لڳا ہویا تیر۔ آہدی اے، وے بابا، عراق دی دھرتی تے مسلمان 6 مہینیاں دے ٻچے کوں ایویں پاݨی پلیندن جیویں میݙے اصغر نے۔ بسم اللہ، بسم اللہ، اصغر نے پاݨی پیتا ہے۔ بسم اللہ، لایو جھولا۔ بسم اللہ، اے جھولا علی اصغر دا، حوصلے نال، نیاز حسین سارے دی منت کرینا، ہک منٹ حوصلے نال۔ بسم اللہ، بسم اللہ، اے آ ڳیا جھولا علی اصغر دا۔ اوویں رو جیویں میری سیݨ چاہندی ہے، اے جنازہ حسین دے 6 مہینے دے پتر دا، جیڑھا تیرے سامݨے آ ڳیا ہے۔ بسم اللہ، میرے آقا حسین علیہ السلام نے علی اصغر دا جھولا چوایا ہے، جھولے دے وچ آ علی اصغر، بھیݨ نے ݙٹھا ہے، ہکل مار کے آہدے، بابا وو ݙسا، ایویں پاݨی پیندے جیویں میݙا علی اصغر پی آیا ہے۔ بسم اللہ، بسم اللہ، نیاز حسین، 2 دے 2 منٹ رہ ڳئے، وسائے پڑھنے۔ سارے توجہ دے نال سݨو۔ غیرت آلے، میرے آقا حسین علیہ السلام نے اس جھولے دے وچوں پتر کوں چایا ہے۔ میری سیݨ رباب کوں ݙتا ہے، سیدہ دے رباب، توں اصغر کوں چا، میں قبر بݨیندا۔ اے غیرت آلے، حسین بادشاہ نے قبر دا ناں چایا ہے۔ رباب دے چہرے تے موت زردی آوݨ لڳی ہے۔ شبیر دی کیڑھی حالت ہئی؟ رباب دے پاسے ݙیکھ کے آہدا ہے، رباب توں کفر او بیگانی ہے، ذرا پتر کوں رو جھل جھل کے۔ سیدہ دا احسان کیتئی، او نیویں ٻاہر آئی، کھڑی رہی دروازہ مل کے۔ سیدہ دے نئیں ماواں ݙیہدیاں، کر نہ ماتم۔ بسم اللہ، نئیں ماواں ݙیہدیاں، ہائے پتراں دے اتے زخماں دو ول ول کے۔ غریباں دے توں پتر کوں چا، او میں قبر بݨینا، دفنیندے ہیں ݙوہیں رل کے۔ سارے جو پئے روندے ہو، اے حسین دے پتر دا جنازہ ہے۔ میری سیݨ دی کیڑھی حالت؟ کیڑھی حالت؟ شبیر دے پاسے ݙٹھے، نیاز حسین، سارے ویݨ کریسو۔ حسین دے پاسے ݙیکھ کے آہدے، توں ایں بانی آں، او شریعت دا، نہیں جرات جو میں سمجھاواں۔ آہدی اے نہیں پیو دفنیندے ہائے پتراں کوں تے نہیں لاشاں چیندیاں ماواں۔ تے شاہ فرمایا، او ماں اصغر دی تیکوں کیڑھا درد سݨاواں۔ سیدہ ہن دم تھوڑے، او چن ٻچڑے دے، او پامالی توں بچواواں۔ بسم اللہ۔ نیاز حسین، معافی منگ کے ہک سیدہ دا ہور بیان پڑھݨا چاہنا۔ اے ہے علی اصغر دا جھولا۔ جیڑھے مومن کھڑے ہو سارے سر دا ہک دفعہ پرسہ ݙیسو۔ آکھو رباب تیرے ٻچڑے دی اپݨی قسمت۔ جݙاں حسین بادشاہ نے پتر کوں دفن کیتا ہے، شام غریباں دی رات کیڑھا منظر ہا۔ اس کمینے نے آکھا ہے 72 سر دی ضرورت ہے، ہک کم ہے، 72 لاشاں اچوں ہک لاش کم ہے۔ اس کمینے نے آکھا ہے جلدی کرو، زمین تے نیزے مارو۔ غیرت آلیو، زمین تے جݙاں نیزے مارے نے، علی اصغر دی لاش تے جݙاں نیزہ لڳے، اوں ویلے سجاد نے ویݨ کیتا ہے۔ سید آہدا میں رت ونڄ روساں، او شام دے وچ میکوں اتنا خون رواؤ۔ سید آہدا میݙا اصغر ٻچڑا، او میݙا باقر ٻچڑا، آیو حاضر ہے، ایکوں بے شک سانگ تے چاؤ۔ غریباں دے ناں قبر پٹو میݙے اصغر دی، او ایہا منت غریب تے لاؤ۔ غریباں دا ایندی ماں کھڑی ݙیہدی اے۔ یا حسین۔